алодин мехост барои мардум хизмат кунад. و چه فکر میکنیم تمام کجای رفتگی میآیند. به هر جایی که باشی جانی من خوش باش گلی باقی بهارکی من خوش بیبی جان آدم از خاک پیدا شد یا از میمون؟ البته آدم ای میمون شیدای آدم ای میمونک میمون کشیدای البته ای میمون شیده تو بکردم ای چی بشینه باشم اینه باشم یوشم موندم دیگه صبح باشم دو باشه که سالی میوه شفتالو مخشوش ده بابا جان آدم از خاک پیدا شد یا از میمون؟ یا تو خودم از خاک شدگه بچه از خاک یا تو چخه؟ آخه بیبی هم میگوید که از میمون پیدا شده است. بیبی؟ بیبی هم میگوید به هر جایی که باشی جانی من خوش باش گلی باقی بهاری من خوش باش تو بچم مولودی خدمت میدادم مولودی بیبیت کار ندارم موندم بچم من تنها یک چیز را میخواهم، مردم را خنداندن، به آنها خوشحالی بخشیدن، زیرا خنده آدمان را با هم متحد میکند. خنده زندگی را زیبا میکند، درد و غم را فراموش میکند. اگر من توانسته باشم که کسی را خندانم، پس عمر من بیهوده نگذشته است. این گفته های حجنگاری معروف تاجیک، هنرمند خلقی تاجیکستان، ستون استوار حجوی تاجیک علاوالدین عبداللایف است. اینا همه سازه همه دا بالا سازه ای بهم پول بده پول همین پول دا با طریقه چفتگی بده با طریقه سما دیگه کردم دیگه همه سازه دیگه پرابلمان نیست هاش نداریم یک کورا که دیگه من بود که نستو جونکم همین شفنیری من یه بار ببینین هر وقتی که می جنبه تاخم می کافه لودم پولی تاخم می شود دیدم تک تک میزنن التماس ببینین خنداندن اطرافیان برای من یک ذوق الهام میبخشید. من بسیار خوشنود میشدم وقتی که اطرافیان میخندن در شوخی های من با قول مردم در نغمه هایی که میکردم و همیشه همین خیلی یک شوخی و بازی و یکم کاری میکردم که اونها حتما یک تبسمی در اون باشد در لبانشون پیدا باشد. خنداندن طبابت است. مردم حرفه‌ای را مثلا یک هنرمندی مثلا خیلی قویه که وای تراژدی و همین ژانرها با بازی میکند خنداندن مشکل است. مردم عوام الناس و عادی را میخندانی ولی اونا را خنداندن مشکل است. همگان برای علاوالدین یک بود، همه را میخندان. از دیدنش لب مردم پرتبسم میشد، از شنیدن نامش تبسم در لب مردم یعنی که هویدا میشد و از دیدنش واقعا هم یک احساس نشاط در چهره های هر مردم همین انداز میگردید. بله، عمری او بیهوده نگذشت. او میلیون ها مراتب مردم را میخندانید و تا حال میخنداند. هنرمندی مردمی علاوالدین عبداللایف در برابری به تماشابینان خوشحالی بخشیدن، همزمان توسط صحنه‌های حجویش جامعه را به سوی آبادی دعوت میکرد و نسل جوان را تربیه مینمود. در که ما دونیمه گیتای خشوله میشوند که 110 درجه ممکلان شون خدا را شکرولم به قوت بردمه انا مویا ایستادگری کده که یکم نموش نمونیم با همین تعاملی ما باشه. خیلی اکه حرمت قدر با جو وردن اکه تقدیر بین که نواسه ما رفت در ما خطای خونده با یک دختر خطایی را عاشق شده اینا که با خدا 2 فرزند شد. قدر تعاملی با یا نام که خیلی میمونیم نام که میمونیم کش نگاه کن ایش نگاه کن تو در تو جانی می کش نگاه کن نامشونه بمونیم این چون اون چون این انده алодин завқаш баланд буд. то ҳозир дар забони мардум ҳама ибораҳое ки дар саҳначаҳош буданд зинда ҳастанд. дар оилаи мо ҳаст,
همین خیلی ما با یکدیگر با همون عبارهایی که در صحنه‌چه‌های علودین بود سخن میکنیم بین خواهرام بین جیانایم. با قشنگ که بردگی در زندگیم بنوم کشته و پز و بیرون کنین که یک جایه با شما فرزندام و موسفیدم و نبیرهام و کرینام بخریم با یکم بریده من با چشم آخی رو دوم روغم بگیره حضور جان و کنم آخی در حق دو کنم بعدی مردنم تو بکدم نوزم بیلم مردنه که ایرانه که قیمت قیمت از بیم بعد در مرکم برای میمونه که برای دو فوتی همیان همین گرسوزی گرمکه و تلاول بولی بیوف نخود برینجاوی تیز سر بوچه سر خلافر پخته بتیشونه تو دلشان روشن شده و فشارشان معتدی. همین قدر سالی که روی صحنه بودند و می آفریدن نقش های زیاده اونها بار نشده است. من بار نشنیدم که گفته باشند من باید استراحت کنم کجای روم کدام استراحت گاهی روم یا اینکه به بیمارخانه من باید روم نبودم. این خیلی وای خودشون رو به تمام به صنعت بخشیده بودند. افتابوس مارک بگو خدا افتابوس مارک دویدن مندریناش زمین ده همش تدک شید ای خندیدن او بای دیده مبرومه اوی ده برومه دل شالم میره ما شافیر افتابوسو چی؟ چی میگه؟ ما شافیر افتابوسو وای خدایی ای مردم افتابوس شافیر نداره علویدین عبدالله 15 می سال 1965 در شهر باختر سابق شهر قرغانتپه دیده به عالم گشاد. از خردی در محیط خانواده‌ای به وای رسید که همه دوستدار و شیدای علم و معرفت و فرهنگ بودند. استعداد علویدین خردسال نیز محض از همین آوان کشف شد. قهرمان‌های نخستین او پدر و دیگر اعضای عائله بودند که علویدین آنها را با نگاهی کودکانه نیم شوخی و نیم جدی تقلید می‌کرد و اهل خانواده از این لحظه‌ها حلاوت می‌بردند. پدر همیشه در چشمان او ستاره درخشان صنعت آینده هجوی را می‌دید و برای انتخاب این مسیر هیچ مانعی نمی‌شدند. همین در لیاقت او مرحله به مرحله رشد کرد و او فراختر از محیط عائله در سنه دبستان از استعداد خود درک می‌داد. در اینجا نیز علویدین در مرکز دقت همگان قرار می‌گیرد. او از فراشت و آموزگار و سرور مکتب را تقلید می‌کرد و از این شیرینکاری‌هایش اهل مکتب ذوق می‌بردند. استعدادشان در حقیقت از کودکی بود، چون که من یاد دارم نقل کرده بودن که در صنف یکم وقتی که از مکتب می آید در خانه می پرسند که معلمتون چگونه بود، چه خیلی درس داد، چی شد. اون کس همین چه خیلی که معلم گفتگی و کردگی همون کارهای و همون ویاش رفتار و همون گپزنی معلمه به خانگی ها نشان دادین. بعد پدرشون خندیدن، همه یک جایه شدن تماشا میکردن و همه یک جایه خندیدن. یعنی که از کودکی شاید که حالا نمیدونست که اکتیوری چی است، لیکن در خونش در وجودش همین چیز بود. برای من پدر یک آدم جدی، آدم بسیار در برای ما سرطلب بودن، برای کتاب خواندن ما رو هدایت میکردن. ما یک کتابخانه خوب در قرغانتپه داریم، تو حاضرم هست که کتاب‌هایی که پدر جمع کردن. پدر خودشون فاکولته اولین ختم کننده دانشگاه ملی هستن، فاکولته تاریخ و فیلولوژیا، و او هم بیشتر با کتاب‌های بدیعی مثلا ذوق داشتن. ما رو هم هدایت میکردن که خونی و من بسیار مطالعه میکردم. ما فرزندانم رو نیست همیشه برای کتابخوانی گفتم مثلا هدایت میکردم که خوانن. نفهمیدم منظورم یا کدوم منظورم پدر خیلی نصیبتان کنک پروردگارک. خب زورم بگو خیلی شرط خودی 3 باره کو بگو که یک بار دیگه که بمی دلم قرار بگیره که مزورم یا تو دوری. شما زور هستید پدر جان.
حال دو بار گفتی که مزدورم کو. وقتی که من میگفتم زورم اون لحظه دستان شما در روی کتفان من بودند و من از آن نیرو میگرفتم. شما قوت دلی من هستید، اما وقتی شما دستایتان را از روی کتفانم برداشتید از زوری من نشانی نماند. آخر من به شما هیچم پدر. هی داری بچه صدقه. مکتبی میانه تمام کردن، ختم کردن و آمدن به دانشگاه صنعت. لیکن همیشه میخواستن که در مسکو بخوانند. در مسکو بخونن، لیکن من همین نفهمیدم وقتی که طبیعتاً خداداد هست آدم و فرقش نه تو در مسکو میخونی، تو در امریکا میخونی یا در دوشنبه. بعضا میگویند که نه اگر مسکو روی یا امریکا روی، ها جهان بینی کشاده میشود کمتر. لیکن وقتی که طبیعت به تو نداده باشد این خیلی مشکل است. برای علاودین بسیار آسان به دست می آمد ابرازهایی که می آفرید. بعد ختم مکتب میانه استعداد علاودین را به دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان به نام میرزا ترسونزاده آورد و در این تعلیمگاه عالی نزد استادان کسبی نازکی‌های صنعت و هنر را عمیق‌تر انداخت و تجربه فراختر گرفت. استادان این بارگاه هنر در سیمای هنرمندی جوان علاودین جهان پر از خنده، پر از میر، پر از زندگی واقعی را احساس می‌کردند. این است که استادانش همیشه میگفتند تو میتوانی در تمام ژانرها نقش آفری، ولی بهترین تو در صنعت هجوی هستی. علاودین همیشه با جواب پس من مردم را میخندانم و این وعده را تا آخرین نفس نگاه داشت. و استعداد داشت. بسیار من وقتی که در انستیتوت صنعت مثلا درسی مهارت اکتوری میدادم، شاگردای زیاد دارم و بسیاری میخواهند بیایند و در صحنه در سینما خودشان ببینند، خودشان باشند. علاودین میخواست برای مردم خدمت کند. علاودین دیگر چیز میخواست. Борис Станиславский است. Любите искусство в себе, а не себя в искусстве. Вот вая Михаил بود. سالهای گویم 90 بود و در بسیار در تاجیکستان فستیوال پرستو میگذشت و در نمایش انتیگونه که برزا عبدالرزاق فروی صحنه گذاشته بود، در اونجا نقش یک سرباز رو اجرا میکرد و این نقش لحظوی بود لیکن در خاطر تماشابین ماند. علاودین را از همونجا همکاران، همکسبان شناختند چون هنرپیشه. به جوانو بسیار اهمیت میدادند، میخوانندند. در بودن علاودین بهترین حاضر اون جوانو علاقه میان سال شدن، کلانتر شدند. انا همونوی نیم زیادش در دانشگاه آورده خودشون با دسته می آوردن، می گفتن که قبول کنید که اینا به ما لازمند. در برابر اینقدر مسئولیت داشتنشون، راهبر بودنشون و همین گونه با صمیمیت ما رو پذیرفتن و به ما رو خط دادن. ما رفتیم به دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان، در اونجا ما رو قبول کردند. راست نزدی رکتری اون وقته دانشکده وهاب نبیف بودن. نزدی اون کس رفتیم و راحت را دادیم و یا با لطف ما رو قبول کردند و بسیار هم خوش آمدید گفتند و بعد از اون واردی دانشکده گردیدیم. از اونجا از ما امتحان کردند، امتحان گرفتند از مهارت و گفتن که شما قبول شدید، میتوانید از 1 سپتامبر اومدن تحصیل را ادامه بدید و ما خیلی خرسند شدیم. اومدیم به شهری فرغانتپه سابق باختری حاضره. همین به اهمیت دادم که علاودین نسبت کار خیلی و خیلی سختگیر بود. وای اگر در کار باشد 30 بار صحنه از سر نو تکرار کردن در وقت تمرین و همون 30 مرتبه مثل که 1 بار کار کرده ایستاده است کار میکرد و اکتوران تئاتر از وی عبرت میگرفتند. ما درسی رقص بودیم، در درسی رقص بعد
омаданд алодину ино пеш аз мо дохил шудагӣ буданд, баъд рафтан армия хизмат карданд, омадан баъд бо курси мо ҳамроҳ шуданд. омадан дар омадану хай вай лекин ҳамеша мегуфт ки вақти аудиторияи 32 дар омадам, агар ҳамон лаҳза боз як бори дигар такрор шавад дар зиндагии ман, ҳамин курсия вақте ки муаллима Сора Музаффаршоевна гуфт ки Лёва мегуфтем, Лёвочка, куҷои хоҳӣ рафта шин, ба ту иҷозат. Мо ҳама дар саҳна хел мешиштем бо курсичаҳо ва дарс мехондем, масалан шеърҳоя мегуфтем ва саҳначиҳоя этюдоя пешниҳод мекардем. Куҷои хоҳӣ рафта шин. муаллимо бисёр дӯсташ медоштанд. ба ҳамин мегӯяд агар ҳамин лаҳза бори дигар такрор шавад, ман ҳамин курсиам мегирифтаму оварда назди ту мешиштам. мегуфтам ки ҳеҷ кас бо ин гап назанад. механдидам, гуфтам афсӯс ки бар намегардад. амон лаҳзаҳое ки гузашт, ҷавонӣ гузашт дигар. ишқи Аловиддин Абдуллоев низ аз ҳамин даргоҳ оғоз шуд. ӯ бо духтари вохӯрд ки ҷустуҷӯяш мекард. онҳо хонадор шуданду дар идомаи зиндагӣ соҳиби фарзандони солеҳ мешаванд ки имрӯз бо ифтихор аз номи падар дар соҳаҳои мухталиф кор мекунанд. ва қабли ҳамсари ҳунарманди маҳбуб Аловиддин Абдуллоев ҳатто душвортарин лаҳзаҳои зиндагиро ҳам бо табассум паси сар мекард. бисёр хушбахт будем. шояд ки ҷавонӣ худаш ҳамин бошад ки хушбахт ҳастем. бо як чиза ки оддӣ, ёдам ҳаст як гӯшворе ба ман сохта буданд, то ҳол ҳаст он гӯшвор. он вақт набуд ҳамин чизако. сохтанду баъд аз ҳамин ваё нотинҷиҳои давлатамон набуд ҳамин чизако, он кас сохтанд, бо дасташон сохтанд, овардан дод. барои ман вай чӣ хел азиз буд. вая ман мегуфт ки чӣ хел ту ба мезебад, намедонам мезебид ё не, вай мегуфтанд ки мезебид. ин лаҳзаҳо бисёр фаромӯшношуданист ва шукр мекунам ки ин лаҳзаҳо буд. фикр мекунам ки ҳамин зиндагӣ аз ҳамин лаҳзаҳои на танҳо хурсандӣ, дар бисёр лаҳзаҳо якдигарро меомӯзӣ. соли 1989 пас аз хатми донишкада Аловиддин ба зодгоҳаш шаҳри Қурғонтепа баргашт. театри мусиқии драмавӣ барояш хонаи дуюм шуд. дар тӯли фаъолияти ҳунарии худ дар саҳнаи театр нақшҳои барҷастаи офарид. моҷароҳи имтиҳон, Антигона, табиби зӯракӣ, бозиҳои манфиатҷӯёна, ҳилаҳои аҷуз кампир, лакупак, шаби гирифтани моҳ, давлати Сомониён, найрангҳои Скапин. масал бигӯ эзоб аз зумраи намоишномаҳоянд ки номбурда дар онҳо нақши марказӣ бозидааст. диапазони ҳунарии Аловиддин хеле васеъ буд. аз нақшҳои фоҷиавӣ сар карда, нақшҳои драмавӣ, нақшҳои мазҳакавӣ ва мазҳакаи эстрадаиро хеле хуб, трагикомедия бошад, буфонада бошад, клоунада бошад, ҳамаи ин жанрҳоро Аловиддин аз ӯҳдааш мебаромад. вақте ки роҳбари бадеии театр шуд, директори театр шуд Аловиддин, вай мана ба кор таклиф кард. ҳамчун коргардон ман дар театри Қурғонтепа Озирбохтар 3 намоиш гузоштам ва дар намоиши дуюмам Мушфиқӣ нақши хурд бозид, лекин дар намоиши сеюм ревизор ва яке аз нақшҳои асосӣ ҳокими шаҳрро бозид. сафарҳои ҳунарӣ мешуд дар берун аз кишвар. дар он ҷо низ мо бо намоишномаи Лакупак, бо намоишномаи Арасоту Чингиз Айтматов, яъне ки бо намоишномаи Лакупак мо зиёда аз 4 давлатро гаштем дар Осиёи марказӣ. Қазоқистон, Туркманистон, Қирғизистон сафар кардем бо ин намоишнома дар фестивалҳои бо нуфуз ки дар ин фестивалҳо намоишномаи мо яъне ки маҳз бо иҷрои нақшҳои асосӣ ки устод нақши Пакро бозӣ мекарданд, бо ҳамроҳи Апай Меҳринисо ва ман Шоҳзодаро бисёрам як энергияи хуб медоданд барои мо ҳунармандон.
چاقی زولک گیره چرا بیدرک و خواستگاران با عروس رفتن مولد قاف اینها شب کردن نوز یه عجب میشد کاری ساز شدم آزاد از این غم شادی میکنیم این دم کوشش میکردن که به همه دستش رسد به همه کمکشان رسد بسیار یک در برابری اون که همه مثلا میشناختن اون کس کجایی که نرویم اون کس بالاگذر بودن گفتی خودشون که ارکا من ارکا میگفتم مثلا رفتیم بدخشان در بدخشان چخیل پیشواز گرفتن میخیل همه خلق خورسند نه در همه جا مثلا شرایطی صحنه بر اومدن داشتیم ما در بیرون هم در تگی چنار یاد دارم بازیده بودیم با اون کس و نمایش ها رو الهام بازی میبخشیدن با ما و ما بسیار آسان بود برای استاد با همراه استاد نقش آفریدن زیرا از هر حالت دیگر میسازد اگر ما چون تجربه کمتر باشد کمی سخنها رو شاید فراموش میکنیم کمی نگاه ها رو آنها یعنی که همون حالت رو پر میکنن و کسی پیخست نمیکند که شما همینجا شاید نگاه دیگر کردید که سخنی رو گم کردید من چی گفتم که این مردک خفه شد؟ شش مرشد که ایرسیه جواب نمیگیره بیچاره زیق میشه و پیره امروز گروس چی بالای زرد رسیه میره برای چی قش قواق میکنی؟ رایون ابتی؟ مسکو را نه تو значит Москва هست رایون نیست چی پشتش شما فقط برای روسو را کار میکنم؟ کدوم روسو؟ من پیش دوباره خواستگاری اومدم که دیل مخالی کنم یا بروتان پیش آتاد اومده بود آتاد نگفت او در سینمای نقش‌های ماندگار آفرید استعداد او همیشه مورد توجه کارگردان‌های اصیل قرار می‌گرفت در فیلم‌های برتن پدری ماهتابی تهمت چاه قیام روز شاهد و انتخاب من فیلم‌های تلویزیونی در آرزوی پدر باغاج فرزندان بیگانه قرض وجدان سلسله فیلم خرمدیار و غیره نیز نقش‌های خاطرمان بازیده است تو رو کارم زیادتر من دیرتر میروم ای کار دنیا تماشایی نداره او مونده شدی چون که پیر شدی خودت پیر من از کار مونده نمیشم Первый раз я столкнулся с ним, это был 90-й год, 91-й год, когда мы делали пробы для кинофильма по фильму «Братан» режиссера Бахтияра Худойназарова, и мы проводили кинопробы. И однокурсник, и друг Алаудзина, Насыр Рахмонов, он предложил нам: попробуйте Алаудзина. Нужна была эпизодическая роль, нужно было для эпизода снять, найти актера, Файзабад, постановочной группы, я, Бахтияр, Насыр Рахмонов. И приехали и искали место, где снять, зашли в какой-то сад колхозный, там, совхозный, и там снимали. И роль у Алаудзина по фильму «Братан» эпизодическая, но она одна из ключевых. Она дает, как бы, эта роль, она дает ключ к режиссерскому отношению, вообще к людям и к жизни. خختونه نگاه کنین محترم سجاد یک نگاه کنین یک طوری مویمی سفید نشده یک اوزنگ دروش نیسته من مردم ای بودرینگ در مولیدن و ایس میتنه کردن و قیمو کردن و جرغود چی روغن و حکام چی اوزنگ دنیا دروی من این باری زندگی را آسونه کشیده بودن قطعی آدم بپروا نه از نبینم یه خیلی با چشمای محبت سینما نگاه نکردم دیلم نمیسوز خوش تشکر شما چی میگوید جوابگر اسوی رفیده شاه تشکر رستیگب عریضه دبوگر اسوی و رفیده مو را ما اعتراف نمیکنم چون که اولون که رستیگب من جدا شدنی هم نیستم ما عاشق شده گرفتگیم همین زن فرزندم هم دوست میدارم و اونی که شما زیر نسبت جدا شدگی این کس عریضه کردن باید بفهمن چون که دلی من فکری من پورا به فرزندم و من رستیگب اوزیر یک نیت کردم که میخوام
ما همدیگر را بفهمیم زندگی کنیم. این کس من همدیگر را موشق شده گفتگیم چون چون میدونن که مرا در دیه همه قشلاقی که تولد شده بودیم تو مکتب میونه و تو کلان شوی را همه مرا شوروخ میگفتن. برای میگم که به جدا شیم. من 3 فرزندم. با تکرار چند میگم من 3 فرزندم. 2 تا شما میگیره با که پدری کردنی باشه چه بگیره کلون کنه. نه خیلی نمیشیده. با چه خیلی میشیده که 2 فرزنده او میگیرته 1 فرزنده من هر 3 شم میگیرم. ما مرده که ما کلان شو میگیرم اگر قدر سخت خودش داشته باشیم برای فکر کنه با مولات اشتی بتین فرزندو را خودم نگاه میکنم که بولاکشون نمیکنم. نه 2 تا شما میگیم مکشت دیگه جایش بحث نیسته فهمیدی؟ نه 2 تا شما میگیم مکشت. نه گفتم نه 2 تا شما 1 تا شما خودت تموقب که جای بحث نمیجا. اگه برو کتاب پیشم ایزون میکشی و چشم شبینه میخرد وزنی نغلطه 2 تا شما میگیرم چه او بگیرم مالش. نه گفتم نه 2 تا شما تا شیخ خودت. 2 تا شما تا شیخ خودت. بس که این بخدا باز من میگم وی فشارم بلنده در مرا یک وقت فشارم بلند شدم الله میگیره. گوش کنین هم 3 فرزنده 2 تا شما میگیرم پدری میگیری پدری زیاد که داشته باشه تکرار میشه بگیره اکشه خودش بگیره. نه 2 تا شما میگیرم بکشه تو. گوش کنین یک تکلیف محترم شدیم. یک تکلیف حاضر ما میریم خانه سال آینده میایم 1 سال پس میایم دیدیم روز دیگه به این قدر پولی هم نیست باوری هم ندارم خیلی به هر حال یک زور میزنم فرزندم سال آینده که 4 تا شدن انا بعد میایم در همین جو تقسیمات عادلانه برابر تقسیم شد میکنیم 2 تا شما میگیریم 2 تا شما همین تکلیف من خلاصه اومد. سلسله فیلمی شوخی‌های علاءالدین او را به مرتبه والاتر رساند. او نه تنها نقش‌ها را خودش می‌بازید بلکه خودش سناریو می‌نوشت، کارگردانی می‌کرد و لباس‌هایش را خودش انتخاب می‌نمود. در این صحنه‌ها که سالیان زیاد در تلویزیون‌ها پخش می‌شود تمام قشرهای جامعه نقش پیرزن، راننده تاکسی، وزیر، کودک 5 ساله، آموزگار و چندین نقش‌های دیگر را چنان ماهرانه می‌بازید که گویا خودی همان شخص باشد. تقریبا 90% تماشابین هر هفته شوخی‌های علاءالدین را بی‌صبرانه انتظاری می‌کشیدند. تا حال نیز این برنامه همین محبوبیت را دارا است. دادا جونکاش همین آبی آشخانه 1 هفته باز روان خودتون میدونید که این صبحونه که آبی مونده که چقدر پول کار کردگی من خریده دیگه کردم موندم 2 بارکت 1 توپ تید تمام من دیده چی؟ سانتیخنیکا سانتیخنیکا شد مالش تمام خدا میداد چه میبان آرام یا اختی استادم توبه داده جونکش اشتیهای تو چی میگویی با؟ امروز پیسرمون آمده بودن همراه کلین 1 تحفه آورده خیلی مساوی خشلی 1 تا بالغه تیار گشتم تیار کرده ماندم میخوام تیار 1 تا میخوام جز دمانی تیک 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 کرده هم تا آویزان کنم خشلی میشه دی من تو چی؟ من تو چی مردی کارم؟ من تو مردی کارم؟ مالش من فکر میلاد چه میابم مالش خب اشتیای تو آشم یادی بوسه های شیرین خاطرات عشقی دیرین یادی بوسه های گرمت آن لبانی نمکین لا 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 در زمان ساز شده است که انا بید داده جنکش بید هم در میخویزان آفرین چنانه که میبینید همه جا آبادی زنک میگم استاد فایدت کرده بودی چی؟ دیدم منم میخه در دیوال گفتم مصوره بزن کردی در زمان خیلی گفتم که بود دست بعد آبی آشخانم روان بود حوزی منم ساز همسایه را جیغ زده بودم همسایه را پول دادی؟
نه اون کس گفتن که یا یک بوسه میدهی یا یک سرود میخوانی. پس سرود خوندی؟ سرود؟ چی؟ برای شما حافظم؟ تحریرم و محریرم چنین گذاشتن صحنه رو و اونجا کمک میرسونن فرزندان، یک از فرزندانم که مثلا هم برای نوار گرفتن هم تکمچه دوربین رو پخش میکنن که شروع، یعنی بیشتر همه کار رو که خودمون انجام میتیم و همه اهل اویلا فرزندان همسر کمک میرسونن که همین چیزا جویی برای کمی جستجو میکنیم در سوژه خوب باشد، یک بدیهیت داشته باشد. این البته تو اینکه به مثلا عزت نفسی این یا اون کس نرسد، بسیار مشکلی هم دارد در گرفتن شوخی ها. هر یک سخن رو مثل گوهر یک تا جدا میکردن. مبادا یگون جمله وای باشد نه میگفت اینا ممکن نیست گفتن، وای نمیکردن، نمیخواستن کسی رو رنجانن با یگون کلمه، با یگون جمله. بسیار سختگیر بودن نسبت خودشان. صحنه هایی که گرفتن زیاده از 500 تا شوخی های علاوه هر یک تای اون کاری بسیار مشکل دارد و فکر میکنم که برای همین ملت، برای فرهنگ ملت کوشش کردن هر چیزی که میخواستن پیشنهاد کردن و داشتن اون کارهایی که مونده بود، اون کارهایی که باز نکرده بودن، یعنی نقشه هاشون زیاد بود. همین قروتکار تئور میکرد میگم کم تر یک ماده پخ شود. یک که میومده که نیم شاگرد همین رئیس نمیشد که منافق گیر در بردن شوخه بوده. سال خوش کنید. من رو بری نام بورک شود. سلامت باشید. بله تشکر. من تشکر. همه رو من میشناسم. خیلی نصیب بوده است همین تعیین کردن همین جماعت ده. یک جای کن کار میکنیم، همین جماعت رو آباد میکنیم. همین خیلی خاله زمرد. ای مردم شای مرا شناختی. بازی گفته زدم که من میشوری دو قیمه کلان شدگی همین. شیدا هم معلومه. البته من از شما خیلی امینت دارم برای اوز دادنتون، برای دستگیری کردنتون که همینجا مثلا من رو برای همین جماعت انتخاب کردید. اشوام اکی عبدالنبی، بابا عبدالنبی. رحمت مانا شناختنده، مانا شناختن. شما رو همه میشناسن. همه میشناسن. بله همه موه میشناسن. آدمی خودم. همه را میشناسن. همه را میشناسن. بیاید بادرین گوبانه تاق شد، بیاید خبر گیرید. آنتونی رحمت. کوپرس که رئیس را میشناسن. من نه؟ من نمیشناسم. نمیشناسم. کوپرس آزیمه بیاشد. ای دادن من فکرم شناختی. شما رو دیدم برابر شناختم. شما یک خر سیاه داشتید، یک وقت ما رو از نقطهش کنده ما بچه ها یاش سواری میکردیم. بعد یک موتورسیکل رولکم خریدیم. راست خرنی داشتم موتورسیکل رولکا. نه که نوم فراموش نکرده. حاضر نامتون میدم. نامتون شهید. این شهید نه لحده. نه من شهید نام دارم من لحده. هیچی گم نزند. اکی قبردین. ای فراموش کرده ای. فراموش کرده بود. قبردین نباشد همه چطور اطراف هم گریستان و قبرستان در نامتون بود. یافتی مزاری نام دارم. مزاری. به خلق نگاه میکردند و از اونو میگرفتند. قهرمان هایش را رنگ به رنگ میکردند. مثلا یک قهرمان بازیدن چقدر مشکلی دارد برای هنرمند. اون کسی یک خودشان 3-4 قهرمان میبازیدند. همه همین نوع به نظر میگرفتند. خدا جون اینجا چقدر با من نگاه میکنید؟ میدونید من شما وقتتون بسیار نمیگیرم. پسری من همقدر به شما مانند است که یک سیب دو کفانوز به خارج خواندنی رفته سیم سال خطا کننده است تمام میکنه. اینقدر به شما مانند و پسر جانم مقدر یادش کردم برای شما را تشویش دادم. میبخشید من شما رو میفهمم. یکم خدمت با شما اگر مشکل نیست وقتی که من از نزدیک کاسا گذاشتم یک بار قلم گید که تو دیدن خیر، تو دیدن مادر جان یا که پسرم دیدگی بری میشه. هیچ مشکلی نداره. چرا نه؟ سلامت باشه. من دعا میکنم پسر شما خیلی دانشجو شود، استودنت شود، شما افتخار کنید. خیلی مونده. سلامت باشه.
ها مادر جان تو دیده نه؟ کمپیر خورسند شد پسرش رو یاد کرده است. هزار و 435 سومونی 20 دیرم. چی؟ 1435 برای 2 آب؟ مادرتان گفتن که پول خریدش را شما میدید. چقدر مادری خوشبخت فرزنده ما ممکن میشدن. аловиддин абдуллоев дар ҳар як шӯхияш метавонист чандин нақшро бозида тамошобинонро ба ваҷд оварад. ба гуфтаҳои марҳум мураккабтарин нақш барояш бозидани образи зан буд, вале ӯ ин корро он қадар устодона анҷом медод ки тамошобин фаромӯш мекард ки дар паси ниқоби пиразан як ҳунарманди мард аловиддин истодааст. имрӯз шӯхиҳои аловиддин дар интернет ҳам миллионҳо тамошобин дорад. одамон порчаҳои шӯхиҳояшро дар саҳифаҳояшон мегузоранд. гонаҷон дар номут садқа ин шавари ту чӣ корай? шаварам одами низомӣ генерал. О, зани генерал? Чӣ хеле садо метя? Зани генерал. Генерал. Ай дугонаҷон, намешавад ки ин барои дугонаи хусруд як таъми хел генерал меёфтӣ? охир ман бугум ки зани генерал. охир мо ай ки ками дугонаи азиз, барои зани генерал шудан бояд аз вақти лейтенант буданаш мо муҳаббат, садоқат, назокат, матонат ва бо шебу фарози зиндагӣ, яъне пастию баландиҳои ҳаёт нигоҳ накарда, пуртоқатона дар бараш будан лозим. аловиддин ин услубро, ин мактаби худро нигоҳ дошт ва бисёр ҳам зебо буд, бисёр ҳам дақиқ иҷро мекард ҳамон нақшҳои занҳоро ҳам гӯем. бисёр ҳамон нозукии занонаро ба тамошобин расонда метавонист. охирон сабташон ёдам ҳаст дар шуробод як ҷои дарахтзор дидем, дар як ҳавлӣ себҳои зиёд, гулҳои зиёд. ҳамун ҳавлӣ ба он кас вай шуд, маъқул афтӣ ба дилашон. баъд гуфт ки ҳамун ҷо рафтан дар кор. ман гуфтам якчанд саҳна мегиред? гуфт не, ҳамин як саҳна. ман гуфтам барои як саҳна шумо ҳамун ҷо меред, ин вай нест, дур нест? гуфт ки не, ин саҳна ман фақат дар ҳамун ҷо мебинам. баъди намоишҳо ҳами хел монда мешуданд, лекин вақте ки тамошобин мехостанд бо он кас расм гиранд, ҳеҷ вақт не намегуфтанд, ҳеҷ вақт. ҳар касе набошад. ёдам ҳаст меомаданд падарошон кати ҳамун кӯдакакҳо ё модарашон кати мегуфтанд ин бачаи ман аз амин механдидам бо худашон ки шумо охир аз 7 сола то 70 сола дӯст медоранд. ин кӯдакҳои мо мехоҳанд бо шумо расм гиранд. ба ҳамин мондагишон нигоҳ накарда расм мегирифтанд. бо ҳар кадоми онҳо бо сухане меёфтанд, сухани хубе ки гӯянд. ها کیوای در این بیوقتی شب؟ کی خودی چی خدمت؟ تیلا یا نقره در خانه هست میگویم. تیلا چند سال باز نیست. نیست تیلا نیست، لیکن نقره هست. در کار باشد نقره هست. نقرهتان چقدر؟ اکنون ازش نمیدانم، 95 100 کیلو هم میبرد. 100 کیلو یک سنر گیدو مانید ها؟ یک سنر ها. یک سنر در کار بیار. نقره در کار باشد حاضر ها نبروید شما. کی به نقره در کار است؟ من نقره همینجا به 95 کیلو گفتید میداده جان 100 کیلو من یک سنر بیایید میدان از دلیر
یا توبه نقره خودم از این نقره ها گریخته گشتم ماندم که شوخ بودید شما. ҳунарманди халқи тоҷикистон аловиддин абдуллоев 3 соли охири умр роҳбари сарёсати фарҳанги вилояти хатлонро бар худа дошт. дар ин масъулияти пуршарафни содиқона рисолаташро анҷом медод. дар яке аз бонуфузтарин озмунҳои осиёи марказӣ истеъдод яъне ки талант ба ҳайси аъзои ҳакамон буданд ки аз тоҷикистон эшонро интихоб карданд ки дар қазоқистону дар ӯзбекистону ва дар тоҷикистон ин як озмуни бонуфузи осиёи миёнагӣ баргузор мегардид ва бисёр савияи дониши устод ҳамин қадар пурра буд ки ҳатто забондонии эшон мардумро яъне ки дар ҳайрат мегузошт. ба ҳамин тангии вақташон нигоҳ накарда дар ҳама ҷо ҳузур доштанд. масалан куҷои роҳпаймоӣ мешуд меомад рақс мекарданд, медалҳояшон авай мекарданд, мегуфтанд ки охи мо хурсандӣ накунем барои ин давлат. кӣ мекунад хурсандӣ? мо ҳунарманд ҳастем. ҳунарманди халқи тоҷикистон аловиддин абдуллоев дар ҳар кор ҳақиқатро меҷуст. ӯ намехост ки чизе сохта нишон диҳад. ӯ мехост ки зиндагиро бо ҳама рангу бояш нишон диҳад. истеъдоди нотакрори ҳаҷнигори маъруфи тоҷик аловиддин абдуллоев борхо аз ҷониби асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон мавриди ситоишу таҳсин қарор мегирифт. ӯ ҳамеша дар чорабиниҳои бонуфузи сатҳи баланд ширкат меварзиду бо рақсу ширинкориҳояш ба барнома зинати дигар мебахшид. аловиддин қудаsh имрӯз дар ҷумӯри як аст. аловиддин ҳар як саҳнае эҷод мекунад дар асл самимӣ ва бисёр ҷиддӣ омодагӣ мебинад. ман аз чанд нафаро пурсон шудам ки оё дар эҷодиёти аловиддин шумо вақте ки доир ба лаҳҷаи як минтақаи ҷумҳурии тоҷикистони мо сухан мегӯяд ягон ҷо хатогии грамматикӣ дорад ё не? аксарияти пурсидагиҳои мо аз ҳамон маконҳо و من جواب دادن که نه. در محیط کلان شده است که گوش او همه این لهجه های تاجیکستان را شنیده است. برای همین اگر نقش یک راننده را که اصلا طویل درگی است و در پلیس نمایان میکند با همون لحن بسیار خوشی طویل درگی بسیار خوش رو حرف میزند، یا تاجیکاباد یا غرب. و در تاریخ تئاتر تاجیک یگان هنرمند بجز علاءالدین نبود که تمام لهجه های تاجیکستان را خوب بسیار خوب تقلید کرده تواند. ناظر بازرسی دولتی اتومبیلی کیباروف، باردار شما صورت حرکت ماشین در جای اهالینشین بلند کردید. مرحمت حجت‌های رانندگی را نشون دهید. اکا بخدا نیماش به قدرت خدا چیکار می‌کنی اکا شما 80 کیلومتر ساعت حرکت کردید. اونجا نشان آگاه کننده هم است که اینجا جای اهالینشین است. نه ماشین بیده که من گانچک نیستم. نمیشه 60 کیلومتر 70 کیلومتر ساعت دیگه. خلاصه گپ یک تاکه ما پروتکل ترتیب میدیم. تمام. اگه چیکار می‌کنی شما؟ این خشتمان میگه که کم اومده سخت چکم نخواب برده است. نمیره چیل می اومدیم ما خشتاق کردن خولای جون. چیکار می‌کنی تو؟ چی بحث می‌کنی برادر؟ حجت‌های برادر؟ چیکار می‌کنی شما؟ این خشوید زنده خشتمانی من. بچه جان فعل داماد من ناز میدم. داماد من قطعی بحث کردن فایده نداره. بحث کردن فایده ندارد؟ چخیل فایده نداره؟ من ناز میدم فعل داماد من. ای داماد من که خدا بگیره کارش، ای خدا بگیره کارت، ای اگر هم 100-300 گرم عرق کی نوشید قطعی بحث کردن فایده نداره. بیا بچم به سلیمانه کد بتمو جواب بده خدا در کسب و کارت برکت بده. ام کسب بچم نمون در رزق روزیت ای راه بیاوی. هک داماد هک. های بچم سلامت باش. حتی در بدخشان میگفتن اینقدر زبانی ما رو شما شیرین گپ میزنید. علاءالدین نمیدونم وای میکردن
شما از کجا هستید؟ من گفتم که من از برتنگ. بسیار نفرها باور میکردن که یعنی که اون کس زاده بدخشانن. بسیار مردم گمان میکردن که اون کس زاده منطقه رشت است و باز گمان میکردن که زاده منطقه یعنی که سوغد است. هر صحنه ای که ایشان می آفریدن یعنی که او را زاده همون منطقه فکر میکردن. نقشش بدخشی باشد البته برادران و رفیقانی بدخشیش رو زنگ زده همش رو یک تا میپرسیدن. همین خیلی سطحی سرسری آمد در سرشون رو وای نمیکنن، در بنوار نمیگرفتن، میپرسیدند. از همیشه میآموختن اون کس میآموختن. شکری خدا. هنه بابت بیومه. بگم چی گم؟ راضی شید. باباش راضی است. ممش به خاک رنگش راضی است. هر روزنی راضی است. солҳои охир аловиддин абдуллоев дар телевизиони сафина барномаи лазиз бо аловиддинро пеш мебурд. ин барнома низ яке аз сиртамошобинтарин барномаҳои телевизиони сафина маҳсуб мегашт. ба қабли ҳамсарху на танҳо ровии барнома ҳатто маҳорати хуби пухтупазиро низ дошт. ин ҳунарро аловиддин аз модар ки кадбонои моҳири маҳал буд андохтааст. вақти хӯрокпазӣ ба мо кӯмак мерасонд. мефаҳмону чихел не ман дар аввали зиндагӣ на он қадар пазанда будам. он кас ба ман бисёр чизое аз модарашона хеле дӯст медоштам. ин намедонам ҳама кори модарашона аз худ карда будам. ва он кас мегуфтанд ки ҳеҷ вақт мана модарамон намегуфтанд ки ин кори бачагӣ, ин кори мардӣ не, ин кори зананӣ аст. ба ҳама кор мо як ҷо будем, кӯмак мекардем ба модарам. ино оилашон калон ҳастанд, ба кӯмаки якдигар дасташон ба ҳама чиз бисёр бомазза омода мекарданд хӯрок. вақте ки дар ҳолатҳое ки ӯро мухлисон медиданд, ҳамкорон медиданд, як бӯи муаттаре меомад, як хушнудӣ меомад аз ӯ ва ҳамамон интизор будем ки ҳозир боз ягон чизи нав мегӯяд, як чизи шавқ ангез мегӯяд барои мо ҳамкорон ва ҳеҷ гоҳ тасаввурот ҳам надоштем ки қалби ӯ дардманд аст. то ҳол ҳар касе набошад вақте ки суҳбат гап дар бораи аловиддин меравад бо як эҳтироми зиёд ба ёд меорад ва ҳамааш афсӯс мехӯрад ки ин қадар ҷавон гузашта шуд. ҳамааш як савол медиҳанд: касал буданд? намедонам чӣ гӯям. то ҳол мо қабул карда наметавонем ки вай дар байни мо нест. гумон мекунем ки боз саҳнаҳои нав пайдо мешаванд, боз ҳамроҳи мо ҳаст. мактаби ӯ, агар гӯям хато намекунам, корҳои ӯ, нақшҳои ӯ дар дилу дидаи тамошобин ҷой гирифтааст. қисмат ҳунарманди нотакрору хеле бармаҳал аз миёни мо бурд. санаи 17 феврали соли 2022 ахтари дурахшон аз осмони санъати тоҷик канда шуд. чароғи фурӯзони ҳунар аз тундбоди қисмат якбора хомӯш гашт. хуршеди тобон ки саропо нур ва рӯшноӣ буд ғуруб намуд, ғуруби абадӣ. имрӯз аловиддин абдуллоев дар миёни мо нест, аммо садо, табассум ва шӯхиҳояш ҳанӯз дар ёдҳо зиндаанд. вақте мо ба шӯхиҳояш менигарем, ӯро мебинем. вақте мо механдем, ӯро ҳис мекунем. вақте мо ба ёд меорем, ӯ зинда аст. зеро ханда умри ҷовидон аст.
باورم نمیآید. تا فکر میکنم که کودکو میگویند که او چه فکر میکنیم او تمام کجای رفتگی میآیند، کجای رفتگی میآیند. زمین بگریست، زمان بگریست برای مرگت ای استاد. اما خلق وطن بگریست برای مرگت ای استاد. چی لازم پیش رو آوردن اشک زنان دهر که مردی هر مکان بگریست بهر مرگت ای استاد. اما پیرانی بر ناقلب و قامت زیر خم گشته تمام طفلکان بگریست برای مرگت ای استاد.